السلام علیکم دوستو، کی میں حال ہے؟ کی میں تھوڑی طبیعت صحت میرے 293 سبسکرائبر کی میں حال ہے؟ تے اج جمعہ دی دیوار ہے، میں ایتھے آیا ودام اپنے تھی دوستا کول مسٹر ہارون میرے نال۔ السلام علیکم، کی حال چال ہے میرا؟ وہ چنگی ودی ہے طبیعت، چنگی ہے تے جمعہ کی ہے، شکر تے بھی ہے ماشاءاللہ۔ تے او بھی اج رہے سارا گول گپا یار مرنڈا نو نو مرنڈا عمران بھائی او آندا پیے رکھ دریا تک نہیں نہیں ایڈا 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 کون یہ کرے ود آؤٹ گیس یار ایک بھی چولہا ہے میں نوانا ہوں تو چھوٹا ہی میں لگ دے لو تے نہیں او الیکٹرک ہے کہیں میں تھوڑا پیچھے مغناطیسی ہے تے میگنیٹ لگا ہاں وہ لو تے ابھی بول رہا ہے ہاں تے دیکھن آندا پی عمران بھائی دے اج جیب کو حلاوا دینے ہیں، ہارون بھائی دے جیب کو بھی حلاوا دینے تے اپڑے انشاءاللہ انشاءاللہ ہم حلاوا نہیں ہم چھلا دیں گے۔ ٹھیک ہے ہمیں نکل دیا یار، او نے کول چکن پیس نہیں کھینو پروگرام فل انجوائمنٹ کریں گے، جمعہ کے دن ہم فل انجوائمنٹ کریں گے انشاءاللہ۔ تے اسا بندے کو نال چڑھا کے موٹر سائیکل تے بد کے تے دریا تے گھن ونی، کیونکہ او ہر ویلے اوندا تماشا ہوندا جو میں نہ ویندا۔ میں کو وجہ کہ میں کہ اج دریا تے پروگرام کرنے اور میں کہ انشاءاللہ تو نکل نکل دیو تو دیکھ سی۔ ہاں انشاءاللہ دادا سکول ٹھیک ونا پی ایمن ویندا پی ہے، کدا بھی جاتے لیکن ایمن ویندا پی ہے۔ اچھا اچھا میں کہ پتہ نہیں کہ ایمن ویندا نہ پی ہو۔ ٹھیک ہے دیکھنا سارا یار آندا پی ہے تے انشاءاللہ والا جی آندے اسا والا اوندا نال ملاقات کرے والا ریپیٹ کرنی ہے ہارون بھائی بھی آیا بیٹھے، عمران بھائی ہالے تک نہیں آنا پیا کتھے، عمران بھائی دا ایکسیڈنٹ تو نہیں تھی گیا وہ ہمارا مرونڈا ہے، مرونڈا ہم نے مرونڈا کو کیسے کھا سکتے ہیں، ہر جگہ میں چک لگائیں گے بڑے بڑے تا انتظار وچ بیٹھے ہیں کیرلے آسی عمران بھائی آ ونجے جلدی کرے آ ونجے لیکن فون کرے نے اے عمران بھائی آیا کھڑے بڑا غصے کیونکہ ہارون نے کو روٹی دا کھائی ونج روٹی دے آ گھر دیکھ دے روٹی دے آ نا دیکھ دے ہاں موٹر سائیکل بھی گھر کھڑی ہاں نہیں میں ایتھے چڑھاون تے اوکھا تھینا نہیں لنگ پہلے او ڈبل سواری باندھے اللہ دا بندہ ڈبل باندھے یار او کچھ نہیں ڈبل باندھے اچھا ایویں ہے ڈبل باندھنا یار ایویں ہے کہ تے ایتھے شے کیتے ہوں تے تھی کھاؤں نہ تیرے تیرے ٹوں دیویں نہیں یار ٹوں نہیں ٹوران موران کونی وی اے دے تھکے ودے اسا حال دے او اللہ دا شکر میرے ارادہ اے سموسے کے نال درجہ نہ دے سموسے یار سموسے کو کی کرے نے پرے بھالا سموسے کو نہیں تو وہ کرنی یار کونی ہمت مرتے کے ہو گئے نے سر دریا تو پروگرام کینسل تھی گیا اساں چکن کھاون ویندے پے ہیں چکن روسٹ تے میں نے نال عمران بھائی پر تو موٹر سائیکل تے ملاقات تھئی ہے ہن والا کو ضرور پر مل ویندے پے ماشاءاللہ اے مائی ڈیئر بڑا کیسے ہو بٹے نا ہمارا ہمارا منوڈا ہاں اساں تک منوڈا سنڈی پے بتا تیری خیر حاضری دی تے کرے کرے گالیاں کرے نے تک پتہ ہے اچھا دیکھن میں نے ہے مطلب مل دے عمران تے ہارون شروع پہ میں پنی کھاون نے جس نے کی شرم بہت زبردست مرغی ہے کٹے گئے تھے دے دے پے میں یہ دو بندے مجرمین ایک کھا گئے سارا میں نہیں کھادا میں ایک بوٹی کوئی ہاتھ نہیں مارا میرے منہ چین رہے نا دوستوں اساں توفہ والے روڈ سے نکلے پتہ ہیں جی وہ چکن نہیں بہت مزے تھی آئی میں کو دکان کھیری دکان کا نام تھا پتا
دے ہن اسا ہاں دیکھن حلیم کھاون حلیم نہیں حلیم حلیم نہیں او کھاون ہن پے ہیں پیس ایسی ہوندی ہے سوپ ہاں چکن سوپ میرے پچھلا چلے کھادا اس کیوں کھل دے یار ایسی ہے ہاں اسا ویندے پیا سے حق نواز پارک لیکن اوتھے کوئی میلاد دا پروگرام شروع ائی ہاں سکیورٹی ائی تے ہاں ممکن ہے او تھنے گئے تے ہن اسا ویندے پے ہیں تھی نال جا ہے اگر ہمت ہے تے اسا مقابلے میں تو کوئی کہنا بیک کیمرہ تے دوستو اسا ہی پاسے ویندے پے ہیں ہی پاسے تھوڑے باون دی جا ہے اسا تو کوئی کہنا ہے اے سیول ہسپتال دے وچوں دوستو ایسا اپنی پارک جاگے سر اپنی ذاتی پارک ہے تے اسا پہلے سڈے بڑا ہی پروگرام جو بھائی اسا حق نواز پارک میں لیکن حق نواز پارک وچ کوئی میں مطلب کوئی فنکشن منکشن ہے ہاں اتھا نہیں میں نے تے ہن اسا نہیں آ گئے بچو تو دوستو شام تھی گئی ہے تے اسا ہن گھر دے وچ ہارون بھائی کو کام تھی گئی ہارون بھائی لگا کے پہلے تے آخر تے اسا میٹھے وچ اے پتیسا کھانے ودے شاید تسا کھادا ہو سی دیکھو ایسا پتیسا آدھے ہیں وہ دکھاؤ نا گول دکھاؤ تے پتیسا ہی شکل دو آدھے یہ بہت مزے دو آدھے زبردست ہوندے تو سب ٹرائی کرو یہ تھی گاہ منڈی موڑ تے لالے سویٹس والے کول ملدے تو ساکو دیو اجازت جے ہالے سارا سا چینل سبسکرائب نہیں کیتا مہربانی کر کے سبسکرائب کریں تے جے کیتا ہے او کو بہت بہت شکریہ اج اسی تھی اپنے ولاگ دینڈ کریں ان شاء اللہ بات ملسوں ایک بہت مزے کے ولاگ نال اللہ حافظ